انجمن تاجران کیچ ءِ نوکیں کابینہ ءِ جوڑ کنگ ءِ مراگشے جم دارگ بوتگ۔ مراگش ءَ مزنیں کساسے ءَ بیپاری ءُ دکانداراں بہر زرتگ۔ نوکیں کابینہ ءِ جم داشتی مراگش ءَ پیسریگیں صدر ءُ جنرل سیکرٹری ءَ نوک جوڑ بوتگیں کابینہ ءَ چہ ہلپ زرتگ ءُ آہاناں مبارک بات داتگ۔ زانگ بہ بیت کہ مراگش ءِ تہا ہاسیں مہمان پیسریگیں سروزیر بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ ءُ پیسریگیں صوبائی وزیر میر غفور احمد بزنجو بوتگ انت۔ ڈاکٹر عبدالمالک بلوچ ءُ میر غفور احمد بزنجو ءَ نوک جوڑ بوتگیں کابینہ ءَ را مبارک بات داتگ ءُ گوشتگ کہ انجمن تاجران گوں دکاندار ءُ بیپاریانی ہمگرنچی ءَ دیمروئی کار بہ کن انت، دانکہ ہر سکی ءَ دراہیں یک مشت بہ بنت ءُ ہر مسئلہ ءِ دیمپانی بہ کن انت۔ گیش ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ بس تہنا دکانداری ءِ تک وتا ءُ وتی آؤکیں نسل ءَ محدود مہ کن ات ءُ وانگ ءُ زانگ ءِ نیمگ ءَ ہم توجہ بہ دیت ءُ دیمروئی بہ کن انت، پرچا کہ علم ءِ رژنائی چہ ہر رژنائی ءَ رژناتر انت۔ گیش آئی ءِ گوشگ انت کہ اگاں کاروبار بھی کن ئے گڑا مزنیں سوچ بہ دار ایت۔ کیچ ءِ دمگاں فیکٹری ءُ کمپنی جوڑ بہ کن انت دانکہ ہر وڑیں سہولت ملک ءَ دست بہ کپیت۔ اے انجمن تاجران کہ مئے بنتا، ایشی ءَ سک دیر ءِ ساری قاضی غلام رسول صاحب بوتا، واجہ ملا احمد دشتی صاحب بوتا، ءُ مئے سینئریں دکاندار بوتگاں۔ آہاں بنائینتا، آہاں چہ بعد پدا گڑا وقتے 2002، 3 ءَ کہ واجہ حاجی شیر محمد مرحوم صاحب، واجہ شیران سنگھڑ صاحب ءَ کہ اسٹینڈ زرتگا ءُ اے بنائینتگا کیبنٹ، اولی کیبنٹ کہ مئے پریزیڈنٹ شیران سنگھڑ صاحب بوتا، ما ہما وقت ءَ چہ تنظیم ءِ حصہ اوں۔ ما آ ٹائم ءَ منی عہدہ جوائنٹ سیکرٹری بوتا، مختلف ادوار ءَ مختلف عہدانی سرا ما کار کتا۔ بلے اولی چیز ہمیشی ما ہمے سمجھتا کہ اے انجمن تاجران کیچ رجسٹر اے علاقہ ءِ مئے دکاندار تنظیم مہ بی، ادا ما کاروبار ءِ توکا سک باز ڈسٹرب باں۔ وقتے کاروبار روزگار مردم ڈسٹرب بہ بی، آئی سجے ماحول خراب بی، مردم کسارا روتے، نقصان روتے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مطلب ادے اڑ ءُ جنجال باز اَنت دکاندارانی، تو مشکلات چیزے ہستاں، بلے انشاءاللہ تعالی مئے نوکیں کابینہ کہ اتکا گوں وتی نوکیں جذبہ گوں انشاءاللہ تاکہ ادے دکانداراناں گیش ءَ چہ گیش سہولت برسی، امن بہ بی، بازار صفائی بہ بی، بجلی لوڈ شیڈنگ ءِ مسئلہ ایں، تو زانے اے یک کرائسس اے سجے پاکستان توکا چلگا ایں۔ مئے کوشش بی کہ واپڈا ءِ گوما مئے یک شریں لائحہ عملے بہ بنی اور ادے لوڈ شیڈنگ ءَ کم سے کم 12 چہ 3 بجہ بوگا ایں، ایشی ءِ سرا مارا جہد کنگی ایں کہ اے کم سے کم بہ بی، پرچا کہ ادے دکاندار صبح 8 ءَ بگر تا بیگاہ 5 ءَ مارکیٹ ءَ کار کناں، آناں بجلی ءِ باز ضرورت ایں اور دکاندار مطلب 99% وتی بلاں پے کنگا۔ زانگ بہ بیت کہ نوک گچین بوتگیں کابینہ ءِ صدر اسحاق روشن دشتی ءُ جنرل سیکرٹری اعجاز احمد جوسکی ءَ وتی ہیال ءُ لیکہ درشان کتگ ءُ گوشتگ کہ مئے انجمن تاجران کمیٹی دائم گوں دکاندار ءُ بیپاراں ہمگرنچ انت ءُ ہر وہدا گریبیں مہلوک ءِ کمک ءَ ساڑی انت۔ وش نیوز، کیچ۔